آتکا نا، تی بازارا۔ ہاں۔ بازار ما۔ پادا چنتے نکنتی گو گور پاک۔ ہاں، اچھا۔ انچو بلوچی ءَ گوشاں، مئے پیری نہ گوشتا۔ ہاں۔ یہ باز مردم۔ ہاں۔ او۔ ہاں۔ مئے پیر نام بیتا اسماعیل، ہاں۔ اسماعیل پت نام بیتا میران۔ میران۔ او، نی چو آدم ما نزاناں، مئے مردم زاناں کیا نا۔ جی، جی۔ ہاں، اچھا، اچھا۔ او ما درو مردم اتفاق بیتگیں، یک بیتگیں نا۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات، سکتی و سوری شما ہچبر مگندات، نیلیں آسمان جمر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات۔ گل راج، منی بیک گراؤنڈ شما گندگان ئے، اشکیں کہ روگان ئے، اے گورپاگ و پدا زرین بگیں نیمگا روت و پدا یعنی 250 و کنٹانی نیمگا روت۔ اے کورا چہ پد یک بازارے پیداک کہ ایشی ءَ ما گورپاگ گوشاں، ما شما روان ہمے بازارا چہ تر و تابے کنن۔ کسے نوکینے مئے چینل سرا اتکا کہ ایشی داستان ءَ گا، اے چینل آئی واسطہ نوکیں، انگت سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکے۔ اے انو کہ ما ادا اوشتاتگیں، اے جاگہ بشولی گوشاں۔ بازار نام چے ہیں؟ باگسر بازار۔ ہاں؟ باگسر بازار۔ بشولی باگسر بازار ہیں، اے بازار نام۔ بازار یا کنر بازار۔ آ بازار کہ ما شمارا گوستگیں ولوگ تہا پیش داشتگا، آ بازار گوشاں کنر بازار، کنری نا؟ ہاں، کنری۔ کنری ماسٹر خلیلی زی بازار ہیں۔ ہاں۔ صحیح، صحیح۔ اے انو مچ، شمئے گائیں مچ؟ جی، ہمے گائیں۔ ہاں، اے نشان نیارتا یار۔ نیارتا، آپ نہ داتے، نیارتا، اے باغ کشتگے۔ او۔ اے سائیڈ میں باغ کنا کشتگے۔ اچھا، گل راج، ما انو اوشتاتگیں بازار، اے ٹکے سرا زیادہ ایں مچ اں، بلے مچ انو مرتگاں، بلکہ لستی مچ است زندگاں، بلے ایشاں نیارتا انو۔ اے بے آپی وجہ چہ ایشاں نیارتا۔ انو کہ شما اے راہ گندگان ئے، دیم پہ زربار نیمگا روتیں، ما شما ہمے راہ گرن روان ئے، اے گورپاگ بازار مرچی شمارا پیش داراں۔ اور تئی نام کئے؟ مئے نام واجہ عباس ایں۔ عباس، ترا دیر ایں دا ڈگاریں سر کارا ئے؟ من ہاو دیر ایں، ما سارے چہ کنٹانی بوتیں، کنٹانی چہ بند بی، ما اس پسند کشتا۔ ہاں، صحیح، صحیح۔ شمئے وتی ہاں؟ اے وتی ہاں۔ زبردست، زبردست۔ ناکوئے گا۔ صحیح، صحیح۔ ٹھیک، ٹھیک ہے۔ ترا دیریں باغا کارا ئے؟ ما واجہ ہو۔ تقریباً چچو سال بی؟ تقریباً 4 سال بی۔ 4 سال؟ ہاں۔ پدا ساری چہ کار کتا؟ ساری کار جن نہ کتا۔ لوگا نشتگے؟ ہاں۔ نشتگو وارتا؟ ہاں۔ انم چہ کارا ئے؟ ہاں۔ ادے کار چو منی وشی گڑا تر لگی؟ ہاں، ادے کار وشی۔ ہاں، شمئے وتی آئیں؟ ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ آ، یہ گڑا ہمیشہ کشک تو چارتے ہاں۔ ہاں۔ مردم شو، ایشی گور پاک کنا، بلکن ہمیں گور آبری سوت کنتے نا، کار نہ کنتے نا، ہاں۔ بلکن مردم سوت کنتے نا۔ جی۔ ہاں۔ گڑا ایشی پدا کشک تو چارتا، نامی وشی نہیں، انگریزی بیتا نا۔ ہاں۔ یا ایشی، ایلا گوک، انچی سوت کنتے۔ گور سوت کن۔ ہاں، گوک، گوک۔ گوک، ہاں۔ ہاں، مردم کدی نہ، مردم نہ کشتے، ہاں۔ نہ سوت کے۔ ہاں۔ ہاں۔ نی ایشی گور پاک کنا، من رات نہ کنا، نی چیز تو نا۔ نی پچی مارو تاریخ نے۔ ما بلوچی، مانا بلوچی کہ تو ما طوفان سالا پیدا بیتی ہے۔ او، اچھا۔ ما وات سالا پیدا بیتی ہے۔ ہاں، سالا ساک دیر ہے۔ ہاں، نہ، چونا ہے اسا نا۔ ہاں۔ تاریخ شرمان انسان لکھتے نا۔ ہاں۔ ہاں۔ آ ٹائم منی پتا گو، کاو دو منی پتا گو، ہاں۔ کہ ما گوانڈو بوتگیں۔ ہاں، راستہ نہیں، ما زانت نہ کنے نا، ہاں، ہاں۔ کہ ما بلکان تاریخ ماتانی ہمیں بیتی نا۔ ہما سال پیدا بیتی، ہما سال کٹگ بیتا مانا، ہما سال پیدا بیتی، بلکہ چچو وقت گوستا نا۔ ہاں۔ اور باز گوستا نا۔ گورپاگ تو چیا واسطہ کنن تے بازار ناما؟ گور پاگ اسی گور وقت اتک نشتگا ما کو دیما۔ گور نشتگا، ہاں؟ او می آسان پادا چنتے نکنتی گور پاگ۔ ہاں، اچھا۔ انچو بلوچی ءَ گوشاں، مئے پیری نہ گوشتا۔ ہاں۔ یہ باز مردم نزان باری چی گوشی، بلے گشتے ہمیں گوشتا۔ تئی نام کیا ہے؟ من نام عبدالغفور۔ عبدالغفور ہے، پتے نام؟ وسیم۔ وسیم، صحیح، صحیح۔ اچھا، واجہ تئی اے بازار کہ شما نشتگے گورپاگا، تئی جند، تئی پت، تئی پیروک ہمے بازار ءَ اگاں دگہ جاگہے بوتگاں؟ اصل ءَ مئے پیروک ادے نہ بیتا۔ پیروک کجا بوتا؟ مئے پیروک زامران ءَ ہمانگورے بیتا۔ پیروک تئی زامران ءَ بوتا؟ ہاں، مئے قبیلہ چون ءَ گوشو شمبے زئی نا۔ شمبے زئی۔ صحیح، صحیح، صحیح۔ شمبے زئی۔ شمبے زئی، ہاں۔ ہاں۔ پیروک ءَ پت سے اتکا ہم سائیں کتا نا۔ ہاں۔ او۔ ہاں۔ من پہ نام اسماعیل، ہاں۔ اسماعیل پہ نام بیتا میران۔ میران۔ او، نی چو آدم من نزانا، میں مردم زانا کہ راستے یاد گار۔ جی، او جی۔ مانی سمت نام عیسیٰ ہیں، عیسیٰ ہاں۔ پت نام حیدر ہیں، حیدر پت نام اسماعیل ہیں، اسماعیل پت نام میران ہیں۔ ہاں۔ او چو آدم مانی نزانا۔ ہاں، ہاں، ہاں۔ سمجھ گئے نا؟ جی ہاں۔ او، میں ڈولا۔ ہاں۔ سمجھ گئے نا؟ جی ہاں۔ او، میں ڈولا۔ ہاں۔ یادگاری نہیں، ہوش نہیں۔ گڑا تئی پت ہمے گورپاگے بوتا؟ آؤ۔ تو آ ٹیم تئی پتے زیاں، اے بازار تقریباً چنچو لوگ بوتگاں، ہما ٹیم تئی پتے ٹیم، تئی ٹیم ہے نا؟ پتا نام گپتا؟ اے لوگ کم بیتگاں۔ تقریباً؟ مثلاً ما بیتگاں، بشری آدمی بشری گوشن ٹیان بازار نا۔ بشلو ٹیانی بازار۔ ہاں، اے تئی باریا لڈتا اتکا، تئی پتے باریا؟ ہاں، ما پیدائش منی ہمودے گئے۔ ہاں، تئی پت یعنی آ بازارے بوتا؟ ہاں۔ ہاں، شما تو بھی آ بازار بوتگے؟ ہاں۔ تو کواں سال اتکے تقریباً تئی عمر چنچو کا اے ٹیم با؟ اے ٹیم با بجے ما او عمر نبیتے ما اندازہ چنچو سالے بوتے؟ تقریباً، ہاں، 18 سال، 20 سال مچو۔ ریش میش پہ بوتا یعنی؟ ہاں۔ پدا اتکے بازارا؟ ہاں۔ شما کہ اے بازار اتکے، اے بازار لوگ موگ استا؟ ادا وہ رندا لوگ بیتا، شیر نواب بندہ بیتا، امین بیتا، مانا برای میں چی بیتا نا۔ ہاں۔ بازار من، نام والے بازار بیتا نا، اور پاک بیتا، بس بیتا نا۔ ہاں، اچھا، اچھا۔ وہ مار درو مردم اتفاق بیتے، یک بیتے نا۔ آؤ، آؤ۔ وہ مرچ باندا مردم کس، کس دوستی نہیں، آنی چوک پتا جس نہ۔ آبری ما، اگر رسول بیتا، میں مستر کماش بیتا نا، میں ناکوزت کے رسول نا۔ جی، جی، ہاں۔ میں پت برات ہاں۔ جی ہاں۔ رسول بخش پت نام عمر بیتا، من پت نام حیدر بیتا۔ ہاں۔ وہ میں پانچ برات بیتے ہیں نا۔ عثمان بیتا، وہ منا برا محمود بیتا۔ ہاں۔ حاجی احمد پت بیتا۔ میں اے آبری چار پانچ برات مرد بیتا، وہ اتفاق بیتا نا۔ جی ہاں۔ ہاں۔ تو پہ دبئی شتگے ہو؟ ہاں، میں عمر عمر وازن نا۔ لانچا شتگے؟ لانچ دو رندا ما لانچ شتگاں، رندا اودا سر شتگاں۔ ہاں۔ تو چنچو سال اڑ کار کو؟ اودا ما اے برے سال یا کار کتا، با آتکگیں نا، مارا 800-900 کلدار بی بی، آتکگیں، ما غریبیں مردم بیتگیں، ما برابر بیتگیں۔ ہاں۔ ما آتکگیں، پدا شتگیں، دو رندا ما لانچ شتگاں، رندا اودا گپت شتگاں۔ ہاں۔ ہاں۔ پر رندے ویزا تو گے شتے پدا گڑا چنچو سال کار کو آخری ٹیم با؟ آخری ٹیم با، 6 سال، 7 سال کار کتا تقریباً۔ پر جلدی اتکے گڑا۔ اے ٹیما، ما اے ٹیما ہمیں اجمان پاسپورٹ رسگا بیتگا، مارا 900 کلدار رسگا ہما ملکی کا نا۔ ہاں۔ زانی چطور بیتا؟ ہاں، ہاں۔ ہمیں تو 100، مانا 100 کلدار داتا درہم۔ ہاں۔ تو داتی 220 کلدار۔ 220 کلدار، ہاں؟ او، بزاں پاکستانی سمجھ کا نا۔ ہاں۔ سکہ نہ بیتا نا، اتارا۔ ہاں، ہاں، بالکل، بالکل۔ او، ایشان رندا اے بھٹو آس کو شر کتا نا، ایشان اتحاد کتا، شیخ زاہد صدر کو، اے اجمان، من مرگ مین، شارجہ، دبئی، اے درست یک کتا نی، ایشان صدر یکی، جی نیشان، در سکہ رسے نا۔ ہاں، ہاں۔ ابھی سکہ نہ بیتے۔ عمان تو شتگے ہو؟ مسکتا؟ ہاں۔ مسکتا نشتگاں، باہر نشتگاں سفرا۔ باہر نشتگے؟ ہو۔ ہاں، زبردست۔ ما یا چیز کے جلتگے؟ ما 4-5 روز جلتی، ویزا جنگا شتگیں، سمجھے سفر کتا۔ نا، سر، سمجھگانو، سمجھگانو۔ ہو۔ صحیح، صحیح۔ شما آ ٹیم کہ شما بازارا اسکول بوتا، آو شما بوتگے؟ اودا نہ بیتا، نہ اسکول نہ بیتا، مسیت نہ بیتا، ہچ نہ بیتا۔ ادا نو ہستے؟ ادا ہستے، بلے ہم غیر آباد ہیں۔ غیر آباد ہیں۔ ماسٹر نے؟ ماسٹر گونڈو بتالو، شوق کرنے، تنخواہ گرنے، بس، ایسے آئی اس کو کپتے ہیں، کروس کے۔ درست۔ ہاں۔ نہیں سمجھتا نا۔ ہاں۔ ما، یہ مردم، ناپرسانی میں پاکستان نا۔ اے گپاں گڑا وہ شر نہیں، بلے ادا جست پرس نہیں۔ انی گورنمنٹ تو کا بگر بزار بگر بوار خلاص۔ ہمیں وڑے مردم ہے، یعنی روزگار نہیں، گاڑیاں تو گندگا ہے۔ جی ہاں۔ بالکل ہمیں وڑے روزگار نیست۔ گندگا ہے، دیر راہ نہیں، مجبور ہیں۔ مجبور ہیں، مچر کار کنا۔ فوجیاں گپتگا مرد 20 ہزار کلدار گپتگا، نہیں یارو کتگا۔ پیسرا گپتگا، تیل برتگا، گاڑی یارو داتگا۔ ہاں، ہاں۔ مارا ہنی بجے، مارا یہ صاحبی ہستے نا، یہ ٹیم ووٹ لوٹاں۔ ہاں، ہاں۔ ووٹ لوٹاں، نہیں، بھائی کہ اے مردمان چے، اے گپ کم دیما گرودار بکنا شانا۔ آسماندہی ما پشتا کپتی، مئے ملک چی ہستے؟ ہاں، بالکل۔ پادا ما شپاد میں چپلاں بچا۔ ہاں، ہاں، راست ہے، ہاں۔ ہاں۔ کم باز نہ، چی بکنا کہ اے ملک واسطہ کم کوشش بکنا۔ ہاں۔ گورنمنٹ واہر ہے، بلکن دا، ہاں، ما لوانے۔ بلے ہما اڑپ باور ہے، رو ہاں۔ صحیح، مارا نہ رسا نا۔ اے آپ اندر ہو گئے؟ اے کجا رو آپ کری؟ چدا۔ سولر چالو ہیں با۔ تئی لوگ بازار گئے؟ مئے بازار نہیں، مئے بازار واٹر سپلائی ہے، ادا نواب بازار، نواب پارٹی لڈے شو اورماڑا۔ ہاں۔ باقی چوک موکم دا۔ آ شتاں اورماڑا نا۔ نواب چوکاں کس نے نہیں؟ یا چوک یعنی کہ ہمدانی۔ بلے آدگہ شتاں، دو سے لوگ ہمدا، ہاں۔ ادا واٹر سپلائی نہیں نا، وہ تو ہستے میں کر رہا۔ شمے آپ چونیں ورگ واسطہ؟ آپ برابر ہیں، شر ہیں۔ ماشاءاللہ، شر ہیں، ہاں، شیرکنیں۔ ہاں، شیرکنیں، ہاں۔ شمے زاود ٹکے سرا شما بور جنے چاہاں؟ کجا؟ ہمیں شمے گورپاگ بازار ء گپاں۔ چاہ، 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 چاہ۔ Water supply. ہمیں دے چی روتے ہیں ادا؟ ہاں۔ یہ بلٹ نہیں؟ ہاں۔ یہ بلٹ آپ نہیں۔ ادا نہیں۔ او، اینگو نہیں، ساتھی جو آئے گے نا، ہاں۔ ایک اور لمبا شیا جا جا۔ تئی بور کو آئے نو؟ منی سی پوستا یہ لمبا نہیں ہے۔ تئی ہمیں تو یہ تی باغا آپ دیے، پدا او دا آپ دیے، بازارا؟ آ کما چیتر ہیں، یا مچا ہوں دیں۔ آ ڈرا، ما بازار رہو گئے؟ او، آ واٹر سپلائی ہلکیں۔ یا واٹر سپلائی تی بازار ہے؟ او، یکے۔ او، یکے۔ یکے، ہاں۔ او۔ سجیں بازار پجگا نہیں گڑا؟ ہاں، پجگا انگا مردم آبادی کنگا۔ زبردست، زبردست، او، زبردست۔ آبادی کنگا۔ اے گڑا بور کیا جتا؟ گورنمنٹ جتا شما وا، ماما ما۔ گورنمنٹ جتا؟ ہاں، نہیں، لال رشید جتا یہ۔ ہاں، صحیح، زبردست۔ ہاں۔ یہ ٹانکی یا شو تئی بازار ہے؟ ان سایاں۔ ٹانکی سایاں، یکی پرانا ہی ٹانکی ہے۔ ہاں۔ آ ٹانکی مارا داتے ہیں، مرحوم ہم کا داتے ہیں نا۔ ارے نام مولا بخشا۔ ہاں، واہ۔ مولا بخشا داتے ہیں نا، ہاں، یہ کوک کے مولا بخش؟ ہاں؟ ہاں۔ کوک کے مولا، ہاں، صحیح، صحیح۔ یہ داتے ہیں۔ رندا آبری مشین تا نا۔ صحیح، صحیح۔ یہ ماتی نو مرد کرا، آن یہ کار کو بلوچان واسطہ کپڑے کار کو۔ وانی لال رشید ہم مانا برا انچو کار کو تو بلے، اے مردوں کے کار بکا، یہ قیمت نہیں نا۔ قیمت نہیں، ہاں۔ سارے کا پوچھے تو جو جاتا۔ زبردست راستہ تی کاری مردمی بوتا ہے شاہ۔ مردوں کے کار بکا، یہ قیمت نہیں، یعنی میں یہ روڈ کو ہمارے پکا کو۔ اے، ما آتکیں ما اے کور تو آتکیں، ما کور تو آتکیں، ما، میں دل توس۔ ہاں۔ راستہ نا، آنی مرد گپ جا، آنی آ مردم کے قوم واسطہ کار بکن، آ یہ قیمت نہیں نا۔ قیمت نہیں، برابر۔ ہے نا؟ مرد باز کار کو تو کم وقت واسطہ۔ جی، جی، برابر۔ اچھا، گل راج ما اتکاں اے بازار، انو واجہ من جست کو، اے باغ تہا واجہ را من جست کو، شما اور اے بازار توکا چی آسراتی ہستیں، چی نیستیں، واجہ سجیں میں جستانی پسو داتے۔ مئے ولوگ شمارا چون لگت، الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی خیالداری ءَ، وتی ہمسایگانی خیالداری ءَ بدارے۔ شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔